दिल हम भी खरीद लाते, दिल हम भी खरीद लाते, गर बाजार से मिलता। दिल हम भी खरीद लाते, गर बाजार से मिलता। क्या क्या नहीं मिलता, क्या क्या नहीं मिलता, तू अगर प्यार से मिलता। दिल हम توهان ڪڏهن ڪا راڳ جي يا موسيقي جي ڳائڻ جي ڪنهن کان سکيا به ورتي يا صرف توهان پاڻ ئي ڌنون ڪمپوز ڪري ۽ ان کي ڳائيندا رهو ٿا؟ سائين ڏسو ته جيئن اوهان کي پهريان ٻڌايو ته مون جيئن ئي اک پٽي هئي ته منهنجي گهراڻي ۾ ڳائڻ وڄائڻ ۽ شاعري سان جيڪو آهي سو گهڻو چاهه هو سڀني کي. زبردست. منهنجو چاچو علي محمد مولودي صحيح. سنڌ جو وڏو نالو آهي ۽ بهترين راڳي آهي. صحيح. ته ڪجهه شيون ان کان سکيون ۽ باقي جيڪو ڳائڻ آهي اهو سڀئي ڳائيندا آهن ته انهن کي ڏسي ڏسي پوء هڪڙو اڳتي سلسلو آيو. صحيح. معنيٰ توهان جي گهر جي اندر جڏهن توهان ويهندا آهيو سڀئي ڪٽنب جا ڀاتي جڏهن ويهندا آهيو تڏهن توهان جي شاعري، موسيقي، راڳ، سنگيت تي گفتگو ڪچهري جي ها بلڪل جي ها ٿيندي. جيئن توهان ذڪر ڪريو ٿا ته علي محمد مولودي پهرين جوڙ جو واقعي بلڪل پهرين جوڙ جو وڏو گائڪ آهي وڏو نالو آهي سنڌ ليول تي ان جو وڏو نالو آهي ۽ ان کان به توهان راڳ ۽ موسيقي تي گفتگو ڪئي ڪئي جي ها بلڪل ڪندا ان کان ڪجهه شيون سکيون هونديون. جي ها. اڇا هاڻي اسان کي ڇا ٻڌايو؟ ۽ خالد مجاهد چانڊيو جو هڪڙو اردو جو غزل آهي جنهن ۾ مون پاڻ ڌن ڪمپوز ڪئي آهي. اڇا اردو جي به ڌن توهان پاڻ ڪمپوز ڪئي آهي واه واه زبردست ارشاد. دل هم ڀي خريد لاتي، دل هم ڀي خريد لاتي، گر بازار سي ملتا۔ دل هم ڀي خريد لاتي، گر بازار سي ملتا۔ ڪيا ڪيا نهين ملتا، ڪيا ڪيا نهين ملتا، تو اگر پيار سي ملتا۔ دل هم ڀي خريد لاتي۔ مسند ڪي ڌني ڪو رها منبر هي ميسر، مسند ڪي ڌني ڪو رها منبر هي ميسر، سر منصور هميشه هي سر دار سي ملتا۔ ڪيا ڪيا نهين ملتا، تو اگر پيار سي ملتا۔ دل هم ڀي خريد لاتي۔ جس ڪا تار ڀي ميري نام سي هوتا ٿا شروع، جس ڪا تار ڀي ميري نام سي هوتا ٿا شروع، اب ان ڪا پتا ڀي همين اغيار سي ملتا۔ پتا ڀي همين اغيار سي ملتا ڪيا ڪيا نهين ملتا تو اگر پيار سي ملتا دل هم ڀي خريد لاتي. واھ. خالد ڪي خيالون مين رهي خانه بدوشي خالد ڪي خيالون مين رهي خانه بدوشي احساس مسافت هي اشيار سي ملتا احساس مسافت هي اشيار سي ملتا دل هم ڀي خريد لاتي گر بازار سي ملتا ڪيا ڪيا نهين ملتا تو اگر پيار سي ملتا دل هم ڀي خريد لاتي. واھ.